نجمی، تو چون ئے؟ من باز شر، شررنگ۔ چے گوشتئے؟ ماشاءاللہ، تو باز شررنگ ئے۔ من دروگ تو نہ بندگ ءَ اوں۔ تو اے بگوش کہ گوں اے کونگیں حکیم ءَ تئی آروس چون بوت؟ بس نجمی، چے بگوشیں؟ منی قسمت خراب انت۔ نون ہم تئی قسمت بدل بوت کنت۔ آ چون؟ آ اے وڑا کہ تو بگوش، حکیم ءِ کرا چی است؟ ہچ نی۔ تو 14 سالے جنک، آ 70 سالے کونگے پیریں مردم، مرچی بمریت یا باندا بمریت، یک پادے قبرا، یکے ڈنا۔ نجمی، تو یک کارے کن۔ تو منی دستا بچار کہ امئے مطلب حالات شر بنت نہ بنت، رزق روزی کئیت نہ، چونے مارا اولاد بی۔ یک منٹ، یک منٹ۔ عینک بدل بکن۔ چی بوگا ادا؟ اے تو باز خراب بوگا انت۔ حکیم صاحب ادا نہ انت۔ اللہ، اللہ، حکیم بیت۔ قسمت خراب انت۔ چیزے بہ بیت۔ اگش ات حکیم بیت بس۔ حکیم بیت، منا تو برداشت بوگا نہ انت۔ منا تو برداشت بوگا نہ انت۔ تو بزان، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس چہ حکیم ءَ تئی جان خلاص بہ بیت۔ پدا تئی قسمت شر بیت۔ اگہ حکیم گون تو ود نہ، بس تئی قسمت خراب بیت۔ بالکل ختم۔ بیا حکیم صاحب، بیا، پلیز، بنند، بنند، واجہ بنند، بنند۔ بنند، منی مطلب انت کہ بنند، تئی قسمت ءَ چاریں۔ اڑے ترا شرم نہ ایت؟ اڑے، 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 ترا شرم نہ ایت؟ من چے کت؟ من چے؟ چیا گپ جنے، ہاں؟ بگوش۔ من ترا چی، اے بچار، اے منشی ہبر کنت، آ وکیل ہبر کنت، آ ڈاکٹر ہبر کنت، اے ملا ہبر کنت، اے عالم، وا، کئے گوشنت؟ منشی دارو، نجومی درست منی ہمسایگ انت، کسانی منی سنگت انت، منی ملادار انت، ہمسایگ انت۔ تو بزان کہ من تئی ہمسایگ و تئی سنگت، نوں چی کس بوتا من ادا تو بلکہ چوشی ہمسایگ من کشی۔ کشی۔ مشتی جنی، دنتانا تئی کشی۔ اچھا، حکیم صاحب، حکیم، یک من بھی انسانے آں۔ ساہ ءِ مسئلہ ہے۔ ہاں، بکواس کا۔ گپ ایش کہ ایشی تو قصور نہ ہے نا۔ قصور تو ناز بی بی ہے کہ اے بیچارہ نشتہ تی جنے واقعی کہتے ایشی کو خبر کا، ایشی قصور چیئے؟ نا، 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 بچا چاپ یکیں دستا توار نہ کن۔ من آئی قسمت ءَ چارگ اتوں۔ ارے بند کا وتی دپا۔ اے ناز بی بی ءَ من نون چارین۔ اے منشی۔ مئے سرا چے جذباتی؟ او منشی، منی گپا گوش دار۔ من کلا مرچی باندا حکیم ءَ را ناز بی بی لفٹ کنگا نہ انت۔ گندے؟ من کہ امیدے مانے نا۔ ارے، اے شومیں نجومی آگا نا، ہاں۔ مارا درسانا نقصان بو۔ ایشی آگا نا؟ حکیم ءَ را گیشتر نقصان بو۔ اے تو نا بگوش۔ ہاں، من چے کرتو؟ بھائی، ادا نندگ ہچ فائدہ نیست۔ تو کنندے؟ من چے نند، کنندے تا جا۔ کنے، کنے، بڑے ما۔ ہلو۔ آو، جی آو۔ آو یار، دگہ چی بکناں، بس بزگ ایں دما۔ جی آو، اے ملک ءِ توکا نوکری نیست، جی آو۔ یکی، جی آو، ہمارا پیسہ، یکی ہمارا پیسہ نیست، دومی ہمے سفارش نیست، ہمچو بزگ ایں، نوکری نی، ہزار جا اپلائی کتا، بلے جگہ بوگا نہیں۔ جی۔ جی، انو، جی، انو من 40,000 روپی جمع کرتا، تو چوش بکن، تو وڑے پہ من بکن، ہمے 40,000 من ترا دیاں، جاہے منی واسطہ نوکری در بگیج۔ جی، بس، منتوار، جی۔ ہلو، جی، قربان باتو، کجا ئے تو؟ ہاں، کمال کنے یار تو، تئی واسطہ من گوشت گرتا یار، ٹماٹر گرتا۔ ہاں، ہاں۔ یار، تئی نوکری بوتا یار، کمال کنگا تو یار۔ 16 گریڈ نوکری تئی بوتا، تو جلدی کن بیا، تئی آرڈر ہم بزور یار۔ چچو میں خوار بوتگو، من اسٹے دست پادا کپتگو یار ما۔ ہاں۔ چی؟ تو دبیا روگا ئے، نوکری نزورے؟ پلکی مزور، تو بدبخت یار، تو بدبخت مردمے۔ مردم دگہ بازیں یار۔ ٹھیک ہے، جاندا مزور، شر وش وش گڑا یار۔ کمال کنگا یار، اے مردم یار۔ واجہ، یک منٹے۔ ہاں بابا۔ تئی نام کے؟ منی نا؟ جی ہاں۔ منی نام دارو۔ اچھا، دارو۔ ہاں، واجہ تو نوکری بارا گپا تے، انو تو کہ نوکری ہستیں۔ تئی مردم ویسے دبیا روگا، تو چشکے نوکری منا بدے، من سک بزگوں، بے روزگار ہوں۔ بچانا، 16 گریڈ نوکری ہے۔ 16 گریڈ مطلب یک گریڈ 1 لکھ کلدار، دو گریڈ 2 لکھ کلدار، 16 گریڈ 16 لکھ کلدار نوکری ہو جا۔ منا اے معلوم ہے، من پرچہ کہ غریبی مردم، من 6000 من جمع کرتا۔ کجا؟ من ترا دیاں نے۔ ایشاں وجہ من جمع کرتگاں۔ من ترا دیاں نے۔ تو منی آرڈر ہم بدے۔ چاری نہیں یک منٹے۔ ہاں، چیک کنی چاری۔ ہاں۔ پیسہ کہ معلوم بی کہ پیسہ ہے دگہ چیزاں نا۔ اچھا، 5، 5 ہزار یہ نوٹ ہیں۔ شابه۔ ٹھیک ہے۔ وجہ نو گپ پیشے نا۔ من تی آرڈر دئیں۔ ہاں تو، بلے تو منی آرڈر دے، دفتر منی کجا ہے؟ دفتر تی MDR، MDR دفتر نام ہے۔ جی ہاں۔ ہمودا برو، وتی جوائننگ بدے۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ من تی آرڈر چونکی مطلب کارڈ دئیں نا۔ جی ہاں۔ اصلا کارڈ منا گون ہے نا۔ اے کارڈ بزو تو مردار فون کرنا۔ اے مردار فون کا۔ اچھا۔ اے مردار فون کرے، اے مرد کے ترا آرڈر اندا۔ جی ہو، جی ہو۔ تی آرڈر ٹائپ کا۔ کمپیوٹر ذریعہ، ٹھیک ہے نا؟ یہ ہمیں آفیس سے کارڈ انتے۔ ہاں، آفیس سے کارڈ ہم جاری۔ وتی جوائننگ بدے، 16 گریڈ افسر، اللہ اللہ خیر صلی۔ ٹھیک ہے، شانی واجہ اڑا نو۔ بلے منی آرڈر تو نہ آرڈر، مترا گوشت میں آرڈر، مردار فون کا یار۔ اچھا، اچھا، بس جوان۔ تو وانتا نہ وانتا؟ ما وانتا تو اسکول پشتا وانتا یار؟ نہ، نہ، تو چچو کا ڈگری گتا؟ من MA degree نالت گتا۔ تی MA degree آیا یار؟ تو بچار چی لکھتا اس تو کا یار؟ بس منت وارا، منت وارا۔ ہاں، ہمیں گپ پہ نا، تو برو اسی بابا، اسی آرڈر دے۔ اللہ خیر کر۔ برو ابا، اسی ہمیں نمبر فون کا بس کرا۔ جی ہاں، ہاں، فون کا۔ منت وارا۔ اللہ، اللہ، اللہ۔ دستانا پالش والا، جوانی پالش والا۔ بس کن رے، بس کن، خیرات مستانہ پالش والا۔ درستان السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون جوڑ ہے؟ چون ہے ادا ناز بی بی، تی طبیعت وشے، خیر و خیریت ہے؟ اللہ یہ الحمدللہ۔ ہاں، بی بی ناز بی بی، چون ہے؟ کجا انت حکیم صاحب؟ حکیم صاحب مروچی تی ریشاں رنگ جنگ ءَ۔ ای عمرہ بگت پر رنگا کجا ورنا ہو بے با۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او ناز بی بی، تو کجا اور حکیم صاحب کجا؟ تو ماشاءاللہ 14 سال جنک کے پیما ہے، حکیم 80 سال ہے۔ ترا کئے گوشت کہ گنے خیرات تو آروس بکن؟ من کدی آروس کو وتی دل ءِ مرضی ءَ؟ منی پتا منا زرت و دا۔ تئی پتا دگہ مردم دست نہ کپ بختاور کہ تو گنیشی آروس کو؟ اصلا گپ پیش ہے حامد صاحب، منی پت بیمار ات سک۔ علاج ءِ واسطہ حکیم ءَ گوشت، حکیم ءِ روگ آیگ بو، علاج ءِ کنگ ءَ منی پت ءَ۔ منی پت و درا نہ بو، آئی علاج بس نہ بو، بلے منی گٹا لوگ بو۔ اللہ خیر کن، اللہ خیر کن۔ انکا گستیں زمانہ گوست، تئی سیر بوتا، ای گونا انگت ترا زاگ نہ بوتا؟ انا، من مروچی ہمے خاطرا آتگوں کہ تو من انچیں تعویذے بدے کہ اللہ اولادے بداں۔ او ناز بی بی، اگاں ایشی تعویذ کار بکتے، گڑا ایشی وتی جندے حالت اے وڑ نہ بوتگ ات۔ منا چے بوتا؟ برو، برو۔ چے بوتا منا حکیم صاحب؟ یک منٹ منا دکان نہ گندے، بس کائے سیدھا بازار نندے، مجلس کنائے۔ حکیم صاحب، تو چی انکا زار گرے؟ بختاور، منا چے بوتا؟ شکر الحمدللہ، دو گاڑی، جائیداد، ہر گاڑی، اے درا چے کا بوتا؟ ماشاءاللہ گنجے بوتا۔ تئی کرا چے یک بختاور؟ منی کرا آ چیز ہست نا، تئی کرا نیست۔ بختاور، اے گا چیز گوما۔ ہاں۔ اچی نیتی گونا۔ منی کرا حکمت است، حکمت۔ منشی جان۔ جی۔ منشی جان، میں ترا درخواست بلک۔ ہاؤ، ہاؤ۔ چونیں درخواستی؟ بابا، اے کار نے۔ من ترا گوشی۔ من سرپدوں ایشی کیسا۔ ایشی کی علاقہ کا طوفان، انچے نا؟ طوفان! طوفان، سیلاب۔ بلے، میں ہلکا بلے۔ آتکے۔ How, how, how. انچو درخواست لکھ۔ کہ سرکار شا امداد بدا بس۔ ہمارا امداد بدا۔ بلے، بلے، بلے۔ ہاں۔ ہچ مسئلہ ہی نہیں، ہچ مسئلہ ہی نہیں۔ او دارو، قانون ءَ وتی دستا مگرے۔ ہاں، کناں، کناں۔ انچیں لکگا صبرے، ونتگے۔ من کلا طوفان ءَ کٹ کتا اے شہر ءَ، بدے غریبان۔ واجہ پیساں بدے۔ پیس، پیس، پیس۔ چونیں مردم کاری۔ نزاں کہ کتا کر رے، منا چی معلوم ہے یار؟ خیر ہے بابا، خیر ہے۔ میں روزی ہر چیز۔ شر، شر، برابر ہی کنی تمام۔ پیسہ بدے۔ ہاں، بوتا؟ ہاں، بوت درواز۔ بیا، بیا۔ عامر صاحب۔ جی ابا۔ اے واجہ علاقہ کا طوفان۔ طوفان۔ اور ایشا درخواست نوشتہ کناں منشی کرا۔ نوں تو انچیں تعویذے نوشتہ بکن، ایشی درخواست جلدی منظور بہ بی۔ انشاءاللہ ابا، نوں کہ استیں ماہرا انچیں واجہ وتی بگوشیں کہ یک کجا سو ابا ایش۔ جلدی کا، دیر مکن، ٹائم نہ کرا۔ ابا تو چٹتگ بختاور۔ سائے مسئلہ ہے، ہم بھی انسان ہی نا۔ اللہ مالک ہے۔ یار جلدی کا کہ دیر مکن واجہ بنی۔ عامر صاحب بدے پیسہ میسہ۔ ہاں ابا، چیزے زرے ہمارا بدے ابا، ہمے واکس بختاور۔ ابا ایشرا۔ عامر صاحب ءَ پیسہ بدے، پیسہ لوٹی، مفتا نہ کتی پتے براستیں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بختاور پیس بدے، کچھ چے کچھ کہ میں قوالی جنگا۔ مغز زوارگا۔ مغز زوارگا، توپان تر۔ بیا نو، بیا۔ برو کہ ترا توپانی ببا۔ وشے با۔ آ دارو، گپا گوش بدے، منی وتی دشمنی شروع ہے مرچا بعد۔ تو درستاں زر گتے داتے، من پرچے من ایک نمبر نجومی و گنوک کے دماغ تی خراب بوتا۔ یار شما بوشے۔ ارے تئی کار کے نہیں بابا، تئی کار کے نہیں۔ چونشی کار نہیں؟ ما ادا چیا نشتگا؟ ما ادا چیا نشتگا؟ اللہ مالکی، اللہ مالکی، شمارا ہم رسی۔ سنگتاں، جھگڑا مکنے، جھگڑا مکنے۔ دارو تو برو وتی کارا، تو برو وتی کار۔ کمال کرا یار۔ چے کمال کنے یار؟ پراڈی مردمے تو، پراڈی۔ تو پراڈ کو تے پراڈ کنے تو پراڈی مردمے ہے۔ تو زر گتے داتے دوستا، من غریبی مردمے۔ بیا، بیا میدانا بیا۔ بیا میدانا بیا، میدانا بیا۔ بیا میدانا بیا۔ اڑے، اڑے دارو، یہ چے گرکے تو آورتا شو؟ بسم اللہ، بسم اللہ۔ اڑے چے بوتا دارو؟ انسانیوں، سائے مسئلہ ہے۔ اصلا زنا گپ چیز حکیم صاحب؟ ہاں۔ گپ ایش انت کہ اے مرد من سوبی نے گراک پٹگاں، پٹگاں، گراک منا نہ ملے نا۔ جوان۔ گڑا آخری من اے مرد ملے۔ گوشی کہ من ناجوڑوں، منا شریں حکیمی پیش دار۔ نوں من گوشت کہ منا جنجال چوک ہم روگی، من دم برتا، رکشہ کرا منا گونے، گڑا شاباش ایشی منا بڈا کت وارتا، بس۔ شاباش ترا، باز جوانے کارے کرتا۔ مریض گوشتا کہ منا ببر۔ ایش ہچ نبی، من 2 کلو نہ ہوں۔ چے مسئلہ بی؟ ایشی علاج کن واجہ۔ واجہ، ایشی بیماری منا بگوش۔ ایشی لاپ کموکے صحیح نہیں، کرم لاپ ہے تو بس۔ کرم است، پدا ہم ماشاءاللہ صحت بچار۔ کسابے نا۔ اڑے او کبو۔ اوہو۔ منی کرام بیار تیشا گڑا۔ ایشی لاپ باز سخت ہے۔ اما دوائی ہے بدے واجہ، پکی۔ واجہ دارو۔ جی واجہ۔ من اے واجہ ءَ ترا باز جوانیں پکی یے جوڑ کرتگ۔ واجہ، جی۔ تو اے پکی ءَ نہ ور، تئی لاپ ہم کسان بیت اور لاپ ءِ کرم ہم مرنت۔ مشکل ہے۔ باز مشکل ہے۔ آمین۔ بزرگ واجہ، اے دوا انت، او مہربانی کا انچو اے دوانی ہاترا من 5000 کلدار گرین، بلے ترا دارو آورتا نا، او 3000 کلدار ملے، بس۔ 3000 ملے، شاباش۔ اڑے او کبو، ایشے منی کرام گڑا بیارے، تو گفتے؟ بس بیا، بیا واجہ۔ مہربانی، ہاں، مہربانی۔ ایشے کتو خیدا بیا۔ ایشے کتو خیدا۔ نو اینگو روا، منا بار کم کہ منا رکشا کرا گول۔ بیا۔ بار کم۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ منی دی واجہ؟ بالکل واجہ منی۔ چے حال ہے؟ اے تئی سنگت تو نہیں ہے نا؟ انما ایوکاں۔ اچھا، اچھا۔ واجہ ترا گپے بگوشاں ناراض تو نہ بئے نا؟ اناں واجہ، من چیا ناراض باں؟ گپ ایشیں کہ تو بیمار ئے واجہ۔ گڑا؟ گڑا چی؟ بچار، ما ترا چو پیش داری نا، تو یک چیزی وتی شکلا بچار، تو وت حیران بے کہ واقعی تو ہستے بیمار ہے۔ ادا چار تو شکلا بچار۔ من بیمار آں؟ ہو نا۔ پرچا؟ تو وتی علاجا بکنائیں واجہ۔ صحیح، ما وترا گڑا شریں ڈاکٹرے پیش داراں۔ او بابا، ڈاکٹری جانے نہیں ایش۔ ڈاکٹر، ڈاکٹر، شما دنیا ہرچی مردم چہ ڈاکٹر گوشگا ہے۔ ڈاکٹر ایشی علاجا کت نہ کت واجہ۔ ایشی خاطرا ترا شریں مردم پٹگی، حکیمے جوانے۔ گڑا من چون کناں؟ چون کناں؟ باندا تو چو بکن، باندا تو ترا جنجال چوکا سر بکن 10 بجا۔ جنجال چوک؟ دیستا نیستا؟ انا۔ او یار، جنجال چوک نیستا تو ادا۔ ادا کہ گمشے دکان ہستے نا ادا۔ آئیے نیما بچار ادا یک بچار کہ کچکی وپتا۔ کچکی دیم یک ارے وپتا۔ ارے کرا یک کروسی وپتا۔ او کروسی کرا یک ایک ایرن۔ ایشاں بلے مچا شک کنا نا۔ بس ہم ٹن کم چر نجومی منشی وغیرہ وغیرہ نشتا۔ بس ہمیں جاگہ۔ شر۔ سرپد بوتے نا مجا۔ 10 بجا بیار، حکیم نشتا، زبردست حکیمی، دوائی انچا افریقہ کاری۔ اچھا۔ اب منی کوپ نہیں کوپ، ایشی بھی علاج کنگا ہے۔ ٹھیک ہے واجہ؟ صحیح واجہ۔ منتوار۔ شر۔ بس۔ تو بھی بیمار ہے، تو ہم باندا بیا نا۔ تے سین کمزور ہے نا۔ ہمیں دوائی نہ صحیح، قسم خدا کی تو زد ہے، ارے پیما تو۔ باندا بیا ہے، ایشا بیا گو۔ جوان واجہ۔ علاج بھی ہو، وشی اڑا، وشی۔